سرا، دگہ معاملہانی سرا، ایشی سرا باید ایں گورنمنٹ بسوچی، بچاری کہ ہما وارڈ ایں، ہما وارڈ ءِ گوما کستیں آئی او پی ڈی بنائینگ بہ بی، بلے اینو ہم برزی سطح ءِ پالیسی ایں۔ ایشی سرا مئے ڈاکٹرانی خیر دستی کاری نہ ایں۔ ہاں، ڈاکٹر صاحب، یک ما جستے ہم ترا کتگا تربت میڈیکل کالج والا، بلے ما جستا یک اوشتے ءَ بعد شرپداراں، مجلس ءَ ما دیما برگ لوٹیں، و بلے یک اوشتے، یا اوشت ءَ پد، پدا وتی جان سلامتی حوالہ گوں ڈاکٹر مالک بلوچ ءَ و وحید بلیدی ءَ نوک دگہ گیشیں جست پرس کنیں۔ بیا چاریں اوشت ءَ بعد۔ جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، ما دیوان کنگا انت گوں ڈاکٹر مالک وحید بلیدی ءَ۔ ہمے موضوع سرحال جان سلامتی انت کہ صحت ءِ بابت ءَ مردم فکرمند بہ بنت، وتی خیالداری بہ کننت۔ اے معاملات المی انت کہ بیماری بوگ ءَ بعد پدا تکلیف، پدا کراچی ءَ روگ، علاج کنگ، زر خرچ کنگ یا کہ ٹائم، وقت دیگ، تکلیف ءَ برداشت کنگ سک گران انت۔ تو اے گران انت، ہمے ہاترا وتی خیالداری لوٹی۔ یک ٹیلیفونے چاریں، مارا کیا فون ہے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ السلام علیکم سر۔ جی، وعلیکم السلام واجہ۔ ٹی وی کیسے ہیں؟ خیریت سے سر؟ طبیعت ٹھیک ہے سر؟ طبیعت وش ہیں۔ سر، تو ٹی وی بات کر رہا ہوں کوئٹہ سے۔ ٹی وی توار واجہ کم کا، بند کا۔ جی سر۔ جی۔ سر، یہ ڈاکٹر صاحب سے جو بات کی، وہ بات صحیح ہے سر۔ وہ پہلے بھی بھائی کی کال آئی، تو میں نے کال، آپ کے وہ جو بندے نے کال کی، وہ میں نے سنی سر۔ وہ صحیح بات ہے سر، اس کے یہ مطلب نہیں ہے کہ بلوچ یا پٹھان یا پنجابی سر، غریب بندے کی کوئی وہ نہیں ہے۔ جی جی۔ ٹھیک ہے سر، جو بندہ بھی جاتا ہے سر، جس کی طرف سفارش ہے، سلام ہے سر، وہ چلے جاتے ہیں آگے سر۔ جی۔ جو غریب بندے سر، غریب بندے کے لیے کوئی کسی کی نہیں کرتے سر۔ تو ہم خالی بلوچستان عوام سے کہ جام کمال صاحب سے سر یہ گزارش ہے کہ انسان اگر جو بندے رکھے ہیں سر، وہ صرف یہ نہیں دیکھے کہ یہ میرے سلام دعا والا آ گیا تو میں اس کا کام پہلے کر دوں۔ جی۔ تو ہماری بس یہ گزارش ہے ڈاکٹر صاحب، جو بھی ڈاکٹر بیٹھے ہوتے ہیں، اللہ پاک ان کو زندگی دے، صحت دے۔ بس یہ ہے کہ غریب عوام بھی دیکھے، وہ بھی انسان ہے سر۔ مہربانی، شکریہ، سلامت بات ہے۔ جی شرپداراں، انچو کہ بچہ، صحت بی یا وانگ و زانگ بی، مسئلہ سک باز۔ ما نہ گوشیں کہ مئے مقصد پروگرام ءِ ہمیش کہ ما سرپدی دیگ، ہمینچو کہ مئے ڈاکٹرانی تجربہ است، آہاں شو سر کن لوٹیں۔ ما اگاں صحت ءِ حوالہ بچاریں، اسپتالاں بچاریں، ڈاکٹرانی کمی ءَ بچاریں، او اسکول ءِ معاملات بباں یا دگہ ادارہ بباں، تو باز استاں۔ آ نوں ریاست آ کاراں کتکاں، آ حکومت سرکار کتکاں۔ مئے یا ڈاکٹرانی وسی کارے نہیں کہ ما آئی بابت دے گپے بجنیں۔ ریاست یا آئی مشینری تو گوشت کنے، آئی ہما کہ واکداراں، واک و اختیار داریں، آ بادیں گامگیج ءَ چست بکناں۔ ڈاکٹر، انچو کہ میڈیکل کالج ءِ، مکران میڈیکل کالج ءِ گرا گپ بوتے، تو پہ گپا تے، بلے فون اتکا، گپا وتی برجا بدے جی۔ من گوں سر، اے کالج کہ استیں 2013 ءَ انیشیٹ کنگ بوتگا، مطلب ایشانی بنجاہ ایر کنگ بوتا۔ 2013 کہ اے انیشیٹ بوتگا، پدا ایشانی پروجیکٹ سرا کار بوتا و 2018 کہ استیں فلی فنکشنل بوتگا۔ کالجانی تعداد بوتا سے۔ جی۔ مکران میڈیکل کالج تربت اور لولائی میڈیکل کالج لولائی اور جھالاوان میڈیکل کالج خضدار۔ اور اے سئیں میڈیکل کالجانی کہ استے ہر یک ءَ را 50 50 ءِ بیچ ءِ سیٹ دیگ بوتا کہ 50 اسٹوڈنٹ پر ایئر ہر سال ءَ سلیکٹ کت کن۔ جی۔ تو باقی مکران میڈیکل کالج تربت ایں، آئی توکا چونکہ من وت لیکچرار ہوں، تو آئی ءَ ایشیں کہ ہر مردمانی اویئرنیس و دیگ ءِ واسطہ کہ باقی کسی سرپد نہ ایں۔ جی۔ کالج ءِ بارہ ءَ و کالج ءِ اسٹینڈر ءِ بارہ ءَ اور آئی سیٹانی تعداد و سلیکشن ءِ بارہ ءَ سرپد نہ ایں۔ تو کالج ایشیں کہ آئی ءِ ہر ڈسٹرکٹ کہ بلوچستان ءِ، ہرچی ڈسٹرکٹ آں، ہر ڈسٹرکٹ ءَ چی یک سیٹے۔ ہر ڈسٹرکٹ ءَ یک سیٹے۔ جی ہو، ہر ڈسٹرکٹ ءَ یک سیٹے۔ اور ہر ڈویژن ءَ کہ استیں دو دو سیٹ، دو سیٹ آں۔ اور ایشی ءَ چی علاوہ کہ استیں دو سیٹ انچیں استاں کہ کینڈیڈیٹ بلوچی بہ بی، بلوچی نہ، بلوچستانی بہ بی۔ ہاں، بلوچستانی بہ بی۔ بلوچستانی بہ بی، و بلوچستانی توکا آ کہ استیں گلف ءَ، جو استیں ایران ءَ، گلف ءِ مطلب بحرین، قطر، دبئی، مسقط، ای سجیں ملکاں چی آئی تعلق بی۔ آئی ایجوکیشن ہمودا بی، چاہے پاکستان ءَ بی۔ جی۔ بلے آرا نیشنلٹی اودے بہ بی۔ کہ جی من ایران نیشنلٹی ہولڈر ہوں، منی کہ استیں پاسپورٹ اودے۔ اوورآل سیٹ دو کل؟ اوورآل جی دو۔ مطلب دو، سال سرا دو۔ سال سرا دو۔ دو۔ سال سرا دو۔ او معذورانی سیٹ ہستیں؟ معذورانی سر یک ڈسیبل سیٹ ہستیں معذورانی۔ اچھا، اقلیت ہے کم؟ اقلیت ہے ہستیں سر۔ اقلیت ہے کہ استیں دو سیٹ، یک سیٹ ہے، سوری۔ اچھا، یک سیٹ۔ یک سیٹ ہستیں اقلیت ہے۔ باقی ایشیں ای سیٹانی و تعداد بو۔ دومی، مردم سرپدی نداراں کہ چونکہ ما سک دور آں، چا کوئٹہ بہ بی، چا کراچی بہ بی، تو مئے فاصلہ انچو زیادہ ہیں کہ مہلوکاتا بازیں بلوچستانی ء تننگتی تربت ء شہر نہ دیتا۔ آ ہمے سوچاں کہ بھئی تربت ہیں، شاید جنگل ہے، شاید کھنڈرات ہے یا انچیں چیزے۔ او من مردمان گوشگ لوٹیں، بازیں ای گپ ما ہمے واسطہ کنگا ہوں کہ بازیں مردمانی زہگانی سیٹ بوتا۔ نیتکگاں۔ نیتکگاں، آہاں کوشش ہمے کتا کہ جی ما مائیگریشن کنائیناں بی ایم سی ء، یا ما ایچ اے سی ء تھرو ء دگہ نیمگے ء رواں، یا ما کہ استیں سیٹ ء نزوراں۔ ہمے واسطہ کہ جی ما تربت ندیستا شاید انچیں چیزے۔ من اے گوشگ لوٹاں کہ گورنمنٹ بلوچستان ء ما منتوار شکر گزار ہوں اے بابت ء کہ آئی ء گڑا کلاس وانگ ء صورتحال چونیں ڈاکٹر؟ جی ہو، ما ہمیشی سرا سر آئے گا تو کہ آئی ء منتوار، آئی ء مئے جو استیں مکران میڈیکل کالج، ای سہیں میڈیکل کالج انت تو کا واحد میڈیکل کالج ہیں کہ آئی بلڈنگ فلی تیار ہے۔ آئی اکیڈمک بلاک پورا تیار ہے، آئی ریزیڈنٹس پورا تیار ہے، ہاسٹلز پورا تیار ہے، اور جمنیزیم، مسجد و دومی چیز بہ باں، یہ درستی مطلب پولی کستے اکوپڈ ما درستی میں چیز کراستا۔ اور دومی وانگ اسٹینڈرڈ بارہ تو جست کو کہ وانگ ادا چون ہے۔ وانگ سر ایشن کہ مئے کرا چی پوزیشن اساں لیکچرار، اسسٹنٹ پروفیسر، ایسوسیٹ پروفیسر، پروفیسر۔ مارا چونکہ یک پاکستان ء یک ادارہ ریگولیٹ کن، ساری ء پی ایم ڈی سی بوتا، مرچاں پی ایم سی ہے، پاکستان میڈیکل کمیشن۔ پاکستان میڈیکل کمیشن بہ بی یا پی ایم ڈی سی بی، آ ترا یک انچو کہ ایچ ای سی ہیں، ہائر ایجوکیشن کمیشن ہے، انچو مارا میڈیکل کالج آنا جو استے پی ایم سی ریگولیٹ کن۔ پی ایم سی ہے اسٹینڈرڈ مطابق مئے کرا یک پروفیسر ہے، یک ایسوسیٹ پروفیسر ہے، دو اسسٹنٹ پروفیسر اور شش لیکچرار۔ ای ہر ڈپارٹمنٹ ء۔ جیسے منی تعلق چہ فزیالوجی ء، و فزیالوجی ء توکا کستیں شش لیکچرار ء، اور ایشی ء بعد اناٹومی ء، ایشی ء بعد بایو کیمسٹری ء، پدا فردر فارماکولوجی، فورنسک میڈیسن مختلف ہستاں۔ تو مئے کرا الحمدللہ چونکہ مئے بیسک سائنس ء شرح گوشاں، بلوچستان ء توکا ایشی تعداد کم ہے، بلے ما ایشی پورا ہی چا دومی پروونس ہم صوبہاں چہ کتا۔ مئے کرا پنجاب ء مردم ہستیں، سندھ ء مردم ہستیں، کے پی کے ء مردم ہستیں۔ فیکلٹی ممبر؟ فیکلٹی ممبر، جی۔ آ کاراں ہاں، آ سرو کنگا ہاں، ای مطلب اسٹینڈرڈ الحمدللہ برابر ہے جی۔ جی، باز جوان، جی شرف دراں، جان سلامتی اولی گپ ہوگا، او مکران میڈیکل کالج ء اود سیٹ و اود ایڈمیشن و وانگ اسٹینڈرڈ بابت تو لازم ہے، مقصد ہمیشہ کہ سرپدی دیگ بی تاکہ بازیں مات پت لوٹاں کہ آہانی چوک ایف ایس سی کنگا بعد شت کناں، پرچہ کہ آ اودا ہوم تربت ڈسٹرکٹ ء حوالہ گپ بو کہ آ مزنیں شہرے، بلوچستان ء حوالہ چارے بی کوئٹہ چہ بعد مستریں شہر ہیں، تو اے سہولت و آسراتی ہستاں، بایدیں اے نیمگا دلگوش بکناں۔ ڈاکٹر مالک، انچو کہ صحت و جان سلامتی حوالہ گپ بوگا ہیں، ما لہتیں اگاں پوائنٹ، اہمیں نقطہ ترا چہ زانگ لوٹیں کہ جوانیں صحت ء واسطہ اگاں یک انسانے وتی خیالداری بکن، چہ نادراہی و باز آں، جسم اعضا چو باز آں، و بازیں نادراہی باں، علاج باں، اسپیشلسٹ ہم دیما اتکگ مختلفیں شعبہ، بلے لس مردمے وتی خیالداری لوٹی تو اگاں شش ہپت اہمیں نقطہ بگوشے کہ صحت واسطہ اہم آں، مئے شرف دار اشکنوک زانگ لوٹاں چی بوت کناں۔ باز جوانیں سوالے۔ مارا وتی صحت ء ہر حساب ء خیال دارگی انت۔ تو اشتا لہتیں ہنچیں چیز ہستن کہ مارا ہمیشہ کنگی انت۔ مطلب ہر وقت ایشاں کنگی انت۔ مثال ء طور پر اول وتی ورگ، چہ بازیں بیماری ہستاں، آ ورگ ء وجہ بنت، مختلفیں وردنانی وجہ بنت۔ تو ما کوشش بکناں ہما ورگاں بورن کہ آ یکی تو صاف ستھرا ہیں۔ دومی ہما بزاناں کہ ورگ ء جند ہستن چی ہے۔ ٹھیک ہے۔ بلوچ باندا مئے شمئے علاقہ ہاں اکثر بچارا مردم چاہ سک باز ورن۔ مئے بیلٹا۔ تو چاہ باز ورن، چاہ تا شکر ہم باز مان کنن۔ تو بازیں شکر ورگ مئے خاطرہ نقصان دہ صحت خاطرہ۔ دوشیں چربی، مطلب، چربی کہ مردم وا، اے جسم کولیسٹرول زیادہ بی، انچو ما ساری گوشتگ کہ ما تو ورن باقی دگہ کار، دگہ چیز حساب نہ کناں، فزیکل ایکسرسائز نیست انت، تو یہ مئے جسم تا جمع بینت۔ وقت کہ جمع بیان شہ حد زیادہ بیان استعمال نہ تو مارا بیمار کناں۔ تو ما چربی ہم اوائڈ بکناں۔ سیمی گپ ایش انت کہ واب انسان ءِ خاطرا باز المی انت۔ تو ما وتی واب ءِ خیال ءَ بداراں، مطلب شپ انت، شپا کم سے کم مردم 7 گھنٹہ تک بوسپیتن۔ روچا بھی کسے را ٹائم رسی، کم ہوگا نیم گھنٹے کچا، گھنٹے کچا بوسپیتن، تو اشتا ہچ مسئلہ نہیں۔ لیکن اے بھی نہیں کہ مردم وتی واب پورا بکن۔ واب پورا بکن، لیکن اے نہیں کہ من بوسپن۔ باز زیادہ وپسگ شر، باز زیادہ پورا بوگ شر نہیں۔ اور خوراک است، باقی ایش انت کہ ما فزیکل ایکسرسائز بکنم، بگردن، کوشش بکنن کہ انچیں جاگہاں اودا مارا کار کپیت، اودا ما پیدل برون، بجائے کہ ما سواری استعمال بکنن، پیدل برون، تو آ ایش انت کہ مئے جندے صحت ءِ واسطہ صحیح انت۔ تو دگہ ہم بازیں چیز استن، مختلف بیماریانی مختلف پرہیز انت کہ آ بچگ ءِ رکینگ ءِ پرہیز انت کہ لائف اسٹائل حوالہ دگہ ہمیں لائف اسٹائل اگن۔ کہ مردمانی گوں انٹریکشن و مردم بند مبی، ذہنی دومی طور۔ ذہنی طور تو گوشگ ءَ تہ چا ما شما انساناں مئے ذہن ءِ تہا ہر وقت وڑے نہ وڑے ءَ مختلف سوچ ذہن ءِ تہا چلگ ءَ انت۔ تو کدی کدی ما باز جوانیں سوچ جنن، مطلب تو جوانیں سوچ ءِ اثر مئے جسم ءِ سرا، مئے صحت ءِ سرا بیتن۔ کدی کدی انسان ءِ تہا مختلفیں حالاتانی وجہ ءَ منفی سوچ کاینت۔ منفی سوچ کاینت تو انسان ءِ جسم ءِ تہا ہم منفی کیمیکل یلا بیتن۔ ہما کیمیکل کہ آ مئے شمئے صحت ءِ خاطرا صحیح نہ انت۔ تو کوشش بکنن کہ ما وترا شا ایوکی ءَ، تنہائی ءَ بچارینن، تاکہ پچے کہ تنہائی ءَ مردم ءَ را مختلف وہم و پریشانی زیادہ و وڑ وڑیں چیز کیتن۔ تنہائی ءَ شہ وترا بچارینن، اگر کسے را رشتہ دارے استیں، مردمے استیں، اگر سنگتے، شریں دوستے استیں، مردم گمائے منندی، وتی خیالاتاں درشان بکن، وتی ذہن ءَ خالی بکنتن، تاکہ آئی ذہن ءِ تہا چوشیں سوچے، چوشیں خیالاتے مہ بیتن کہ آئی جند ءِ صحت ءِ واسطہ شر مہ بی۔ چہ دنیا ءِ تہا مسئلہ، مسائل جب ہما وقت تک کہ ما زندگ ان، ہما تو اے مسئلہ مارا یلہ نہ کنن۔ تو اے کسان کسانیں مسئلہانی وجہ ءَ، روٹین مسئلہانی وجہ ءَ ما وتی سرا چوشیں بوجھ میارن کہ یک روٹین مسئلہ مئے بالکل صحت ءَ خراب بکن۔ جی واجہ، باز جوان۔ جی شرپداراں، جان سلامتی ءِ حوالہ مئے مجلس ءَ ما گوں ڈاکٹراں دیوان کنگ ءَ آں، چونکہ ڈاکٹر مالک بلوچ ءَ اہمیں نقطہ ءِ دانک دیما آورت کہ جوان سلامتی واسطہ سک المی آں۔ تو ایشانی ہیالداری مارا درستاں کنگی کہ وترا نادراہی ءَ چہ رکھ ءِ خاطرا بیمار بوگ ءَ چہ بعد پدا علاج و بی، بلے پدا علاج ءِ تکلیف و برداشت و مالی طور ءَ باز استاں۔ ڈاکٹر وحید بلیدی صاحب، انچو کہ مئے پروڈیوسر لیاقت بادینی ہم سوالی ہیں کہ ہمیں حوالہ کہ ہر شعبہ ایکسپرٹ استاں، اسپیشلسٹ ہیں۔ پیش زمانگ ءَ سک MBBS بوتا و پدا علاج بوتا، مرچاں اسپیشلسٹ باز ہیں۔ و تئی وتی ہم تو وت فزیولوجسٹ ہے۔ و ما تئی ہم اسپیشلائز زان لوٹیں کہ تو کجام نادراہی علاج کنے و تئی نادراہی تو کجام گونگ و دومی ایکسپرٹ یا اسپیشلسٹ چنچو اہم آں کہ مردم ہر کسی کرا روت ہیں، ضروری نہیں کہ ہما نادراہ ہمائی کرا بروت ہیں۔ اے معاملات آں چے وڑا گیش ہیں؟ جی۔ واجہ اے سوال اے وڑیں۔ MBBS کتا، MBBS ءَ بعد یکی بوتا سرجری، یکی بوتا میڈیسن۔ سرجن ءِ کار بوتا، سرجن ءَ کسے سرجری کتا، آپریشن کتا۔ آپریشن جراحی کتا، چیز کتا۔ میڈیسن ءِ کسے آئی ءِ کار بوتا، اسپیشلسٹ میڈیسن ءِ توکا۔ دوائی داتا۔ دوائی داتا۔ و ہما مریض ءِ کہ علاج گوں دوائی ءَ بوتا، میڈیسن ءِ۔ نوں چونکہ میڈیکل فیلڈ ءَ باز ترقی کتا، ایشی توکا مختلفیں انسانی اعضاء و جانا را مختلفیں اسپیشلائزیشن آنی توکا تبدیل کتا۔ جیسے انو سینہ ہیں، آئی اسپیشلسٹ پلمولوجسٹ ہیں۔ آئی انو جہلا بیا معدہ ہیں، معدہ کستیں گیسٹرولوجسٹ ہیں، معدہ ڈاکٹر ہیں۔ انچو آرتھوپیڈک ہڈی جوڑانی سرجن ہیں۔ انچو جنرل سرجن ہیں، نیورو سرجن ہیں، دماغ ہے۔ آئی اسپیشلسٹ ہیں۔ آئی اسپیشلسٹ ہیں۔ اور پلمولوجسٹ من چو گوشت، ای مختلفیں اعضاہانی مختلفیں ڈاکٹراں۔ انو اگر یک، انچو کہ تو واجہ سوال کتا، سوال ءِ گوشگ ایش مطلب ایش کہ آئی ءَ را کجام چیز فیل بوگ ءَ؟ کجام اعضاء مسئلہ؟ کجام اعضاء مسئلہ؟ بازیں وقتا لہتے انچیں معاملات بنت جی، منی چیسٹ درد ءَ، سینہ درد کنگ ءَ، سینہ درد کنگ ءَ، سجن سے ساری تو کستیں نارمل یک جنرل فزیشن ءِ کرا روئے۔ جی کہ منی چیسٹ ءَ فیل درد بوگ ءَ، آتی اولی سرا کستریں چیزاں، بیماریاں کستیں ایکسکلوڈ کن کشی۔ کہ چیسٹ اگر سینہ درد بوگ ءَ، ایشی ضروری نہیں کہ بھئی ترا کستیں خدا نخواستہ ہارٹ اٹیک ہے۔ یا تو ڈائریکٹ برو دل ءِ ڈاکٹر ءِ کرا کہ جی من ہارٹ اٹیک بو۔ یک بری معدہ ءِ وجہ چی بھی سینہ درد کن، تیزابیت ءِ وجہ چی بھی سینہ درد کن، ٹراما ءِ بھی چیزے بلگی چیسٹ ءَ ہم سینہ درد کن۔ تو اولی سرا اگر نارمل معاملہ ہے تو ایک جنرل فزیشن ءِ کرا برو۔ جنرل فزیشن آرا چارت کت کن۔ او اگر دانگی یک یارے کیسے بلائیں دا اسکن ڈاکٹری۔ ہاؤ، اسکن ءِ کرا برو، بڈا دانگے در اتکا جی، کیسے بلائیں دانگے، اسکن والا چاری، اگر یہ اسکن ءِ معاملہ ہے تو ٹھیک ہے، اگر یہ اندرونی توکا ہیں تو آپ سرجن ما ہمیں زان لوٹے، تئی فزیولوجسٹ ہے تو جی ہاں۔ تئی چی مطلب منی، ما فزیولوجسٹ ہوں۔ فزیولوجسٹ چونی، فزیولوجی ءِ مطلب اش ہیں کہ انسان ءِ سلامتیں جان ءِ اسٹڈی کنگ۔ سلامتیں جان۔ سلامتیں جان کہ چے ڈولا انسان ءِ جان چلی، چے وڑا ورک کن، چے وڑا فنکشن کن، ہمیشی ءِ جو استیں اسٹڈی کنگ ءَ را فزیولوجسٹ گوشاں۔ تو من کہ استیں مئے فیلڈ ءَ را چوناہا گوشاں بیسک سائنس۔ بیسک سائنس ما ایشی توکا ایشیں کہ ما وتی ہمے جو نالج ہیں، ما ایشی as a lecturer, as a professor یا ایز اے ایسوسیٹ پروفیسر دومی ءَ را دئیں۔ اور ما ایز اے فزیشن ہم کار کنیں۔ جی۔ پریکٹیکل لائف ءِ توکا کہ ما فزیولوجسٹ ہوں تو ما ایز اے فزیشن کار کت کناں۔ جی۔ تو منی فیلڈ اصل ہمیش ایں، ما بزاں یک حسابی ءَ تو جنرل فزیشن من گوشت کن۔ باز جوان۔ جی شرپ دارا، انچو کہ ایکسپرٹیز یا اسپیشلسٹ والا گپ بوگا کہ جسم ءِ اعضا تو باز ہیں، پدا ہر اعضا ءِ کہ نادراہ بی، آئی ءِ ایکسپرٹ یا اسپیشلسٹ اتکگاں، پرچہ کہ انچو کہ میڈیکل سائنس ہمچو دیمروی کتا کہ ہر شعبہ ایکسپرٹ دیما اتکا یا ڈاکٹر بوتگاں کہ آہاں آنی اسٹڈی، آنی تجربہ، آنی مطالعہ کہ باید نوں ما ہر نادراہی ءِ، اللہ مکن کسے بیمار و نادراہ بی، اگر جسم توکا نادراہی بی تو ہمائی کرا ما برویں، اگر سینہ ءِ گیں تو چیسٹ اسپیشلسٹ کرا برویں، چم ءِ ڈاکٹر چم ءِ کرا برویں، پرچہ آئی ءِ بلائیں تجربہ ءِ دراجیں مدت ءَ آ گوں ہمے نادراہی ءَ علاج ہم کنگا ایں، آئی ءِ تشخیص ہم کنگا ایں، و آئی ءِ تجربہ داری۔ تو اے بابت ءَ باید ما فکر مکنیں کہ ہر ڈاکٹر ہر مرض ءِ علاج نہ ایں، بلکہ ہر ڈاکٹر ہمائی علاج ءَ کن، بلکہ جنرلی ترا لہتے معلومداری داں، بلے آ وڑا ایکسپرٹ نہ ایں۔ اے بابت ءَ ما باید بجیڑیں فکر کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے چاگرد توکا بازیں معاملات ہستاں، پدمنتگی ہستیں، ناوانندگی ہستیں، پدا بزگی و ہستیں، پرچہ کہ شہر کم آں، پدا شہراں چہ بھی گیشتریں آبادی دیہات و کوچگاں ہم، تو لازم آ دنیا ہم سرپد نہ۔ نوں بازیں حوالہ ما میڈیکل سائنس انچو ترقی کتا، بلے پدا بھی مئے مردم ملا و میا و من نہ گوشاں کہ آہانی تاثیر نیستاں، بلے بازیں وترا ہمودا کناں یا وتی علاج ءَ وت کناں، وت وتی ایکسپرٹ وت جوڑ بوتگاں۔ و دگہ بازیں روایتی چیزاں کناں۔ پیش زمانگ ءَ اگاں میڈیکل سائنس نہ بوتا، اگاں اے وڑیں بوتا کتا، بلے مرچی زمانہ کہ میڈیکل سائنس ءَ دیمری کتا، اے بابت ءَ گپے جنیں۔ ایشی بنیادی وجہ ایش انت چہ روحانی علاج یا اسپرچول بینگ تو آئے کس آرا انکار کرت نہ کن۔ جی۔ بازیں جاگہ تو کار کنت، لیکن انچو کہ تو اسپیشلائزیشن ءِ گپ ءَ ات کہ ہر چیزے وتی اسپیشلائزیشن ہے۔ اگر نوں یک مردمے نشتہ آ ترا یک چاہے حکیمی صورت آئین یا دگہ مذہبی مردمے شکل آئین، آ ترا دنت یک پکی، ہر بیمار ہما یکیں پکی دنت۔ تو مطلب ایش کہ اے آئی فیلڈ نہ انت۔ تو ہمیش جی۔ ایشی مطلب ایش کہ ما ہر بیماری ءَ ہما بیماری ءِ متعلقہ ڈاکٹر ءَ بروانیں۔ ہاں۔ دومی گپ ایش کہ تو گوشگ ءَ ات کہ مئے شمئے علاقے ءِ تہا مردم وتی علاج ءَ وت مردم کناں۔ وتی علاج ءَ وت کناں۔ بعض مردم اے چیزاں کننتن، اے وترا وتی علاقے ءَ را وتی مردماں نقصان دیگ ءَ نقصان دیگ ءَ۔ اچھا، تو ایک چیزے سرپد نہ ئے تو ارے مکن۔ جی۔ تو ڈاکٹر نہ ئے، تو ڈاکٹری نہ وانتا، تو باید ایشاں وت وتی علاج مکن۔ جی۔ تو ہمے مردم کہ کدی کدی کناں انچیں مختلف ڈرگز ورنت، مختلف دوائی پکی ءِ شکل ءَ، دگہ چیزے شکل ءَ، تو کدی مگندے ایشانی معدہ خراب بوتگ یا ہم ہر دوائی ءَ را سائیڈ افیکٹ استن۔ جی، ڈاکٹر تو صاحب۔ ہمے دوائی ءِ وجہ ءَ مزید بیمار بوت کنت۔ جی ڈاکٹر صاحب، بازیں جستے ہستیں، بلے وہد مارا مون نہ دنت۔ شمئے لک منت کہ شما وتی بے بہائیں وہد کشے، مئے مراگش سمبھیں۔ ڈاکٹر ملک بلوچ، ڈاکٹر وحید بلوچ، تئی لک مہربانی، مہربانی۔ باز باز۔ جی شرپ داراں، جان سلامتی والا لازم جست باز باں اور ڈاکٹر صاحب جی بازیں گپے جنگ لوٹاں، بلے وہد مارا مون نہ داں۔ تو لازم مئے دانک آخری گڈسر ہمے سر بوتگ کہ علاج بی، بیماری باں، اے درو قدرت نیمگا چہ رساں، بلے بازیں چیزے انسان وتی وسا ہستیں، وتی واک ہستیں۔ وتی واس و واک مطابق وتی صحت بابت خیالداری بکن، وتی تو بازیں نادراہیاں بچتگ کن۔ شرپ داراں، وتی مہماندار زاہد دشتی و مروچی دیوان کارمستر لیاقت بادینی موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔